Burası. سلامتی خیری ام لیدینا تا هفی ترشیمتی که هفی ترشات ام نکاری کارا کی بکن حتی باطنتی خلاص نبی ام وی روژی ام سر ام روژا چهارشنبه ام پیزت کشن ام سیرا خود سرید کن ما ام سیری سر کن نکان پیز سرجی کن و ام سوکیت خود چید کن و خیرا پیره آلی زارو همو بگونه کت کن نکاری تراک کی و شکاله کی با جه با خیر با با سوکا و هاچی ما یکا کا مسئله کن کار به لازمه کتا سوکا خو ام نکار ورگیرن مادیم اوهابی اهم هر برد سهرت کن. دیم راست بگره. دیم راست کن هم فتره ما راست بفترین. چه ما راست؟ باب خودی نسا بگونه اواخی ورا خوره وسات فترین ام نکار سرما سرما فرق. و خالی که م خودی روژا کم جلشی ام خودشون ما روژا یک شمی بیم نکان جل کاجش خوکن ام نکان جل کت خود بشور. كان هوتي يعني دسبك دسبك عيد جلنا ششتن دايكي؟ ايه دسبك عيد جلنا ششتن. ام نكارن كان هوك هفت روجا هفت روجن مثلا روجا چهارشنبه یک شنبه سه شنبه ام روجا یک شنبه دو شنبه رادنا روجي سه شنبه رادنا روجي چهارشنبه ام رادنا روجي عصر ما فترين شو ما بس كشتن كان هوتي شاكرا ما هاتا بدري كان كلي كلي بدري. يعني بقى تيجي نقارن. نب خودي نب خودي هف قاسم من نديك نها ام شو بخدا جينارات قلت ما كان بشو ما كم نقارن برجن ما أو نها إيه نها كم نها هفيت الشيء خطر كان دينا سالي أجبر فيه باراني ما شاء الله خودي رمن نقاري أم أم باتم زي خود شيكن أف سي سالة هفيت الشيء كان دينا بشيكي أب أب خمريت كن إزي ما بشو باراني نديك بلا هون زانبن بار ما هفيت الشيء خو هشكر ومرابو إيسال مرابو أو كر ومهنمان ومهافيري خو بيكر مش بار زهشكر حتى إيسال بري روشي بشتي روشي مد إيسي مرابو شو نمان ومهافيري خو بيكر ما شاء الله هافيري مترشو وخاني كم هفت روشا أم نكارن كاري عمل بكن إيشي بيش بكن أو باتم زيان سوكن هاد وهانا نسرسيليتكن ودار كيد نقشان دنينا. دار كده نقشان دنيا ها هو مهمي ها ويل نقشين وأمت كنا بر شيء حتى أنا كما أقريت كنا ما تكنا بر سيلي أدبون وقت خوش دبون وجون هو بغازي شيء كن و و باريت خو أمي ويبازيت خو سرجيك ذي بري روجافا ذي بري روجافا كل باريت ما ها أفن ذي ذي بري روجافا كل باريت ما بي. وك روجية وك روجية. روجا چهارشنبه و بنه چه چاق بازن نکشتن هکا هکا چه چاق کشتن لازم بری روجا کل پارید نبی کل پیتین پارید خم داتین اون پارید خوشید گرین و وجام سماتا خو ام نواوا پاجادت که چید کن او جی حتی صبحی ات کلی صبحی مالا خودی افا ام مالات گرنو او چه خوار بخیرا پیری آلی و ام وجا حتی وجا شیویدی شبرات کا خیره و ایشف شبرات کا مایا. ایشف شي برات كما أري والله. Îşev çi dikin? Hûn îşev çi dikin? Heta sibehê lazim e hatî ji me kar bê nenivî. Vêca hûn nenivîn hûn çi bikin? Xwedî Keyfxweşî? Ka me vê me keyfxweşî me vê me dîlanê kin me vê me a me vê me em ê çilo dûrka bêjin me vê çilo heta min nenivîn hatî mesela kar bê xwedî nas neke. Dûrka dikare bêje dayikê? He? Tu ji dûrka dibêje? Ay wele gelek dûrka zanim. Wê demê gerek tu dûrkek me bêje. Ez gelek dûr kezem. Û veca em ê sibe bi silametî sibe xewa. Îşev şêve sibe xewa. Sibe xewa û di sibe bi silametî a serûpiyaya me di sibe aqilê di sibe me di serûpiya kezîrîne. Di sibe bi silametî me serûpiya kezîrîne me ûrê xwe çêkin û lazim e ew jî berî rojava kelpê bên. Û em ê serûber kin Û bi silametî sê sibe ye baqilê min sê sibe ne yekşem e. Sê sibe bi silametî ser sala me ye. Ka me ka me vê mê çilo kin. Vîca we çî dî dê sewsan. Hûn çi dikin? Roja cejn ya roja xilasbûyî hûn çi dikin? Roja avêca roja a ser salê ha çej me derê xwe dîm xwe çûn me derê xwe nedîm roja dî xwe çûn. Ha no şingê ve mil min in roja a a cîlşê ve. Vê çawa bikin. Û Tawisî Mele got têk de bi sitirînê. Çima dayikê heft roj in? Ê pa Xwedê ez qurbana pîrê alî wî ji ser me kire fer. Vêca bû zêra xêwre çêdikin em min sewka çêdikin. Vêca aha niha çûne xewrê me hev xewrê me niha me mêwî şandin û me fito şand û xewrê ji me re hat û vêca dezîk ji me re tê dezîkê batimzê. Vêca me tu bixwazî nikarim ne mêwijekê bin me te ne tu heba xewre bin me te ne heba dezîk bin me te. Pîrê Alî bê sûcû bû ya Pîrê Alî salî sal sal bî çaxî aliyê xêrê em û hevalkê xwe dostê xwe em hemû bibînin û em bikin û aliyê xêrê ha hevalên me dîsa bêne ba me û em şohekê bikenîn sed salî dîtirê em em pêk bikenîn û bayê xwe vê batin. Dayik ev benê çi ne? Ev ev benene çi ye? Ji çi tê çêkirin? Şekrem ew dejîkê bêgune te dîte girgirokê ê sorin ê spîne ê lihêfe. Berî me pembo çêdikin. Vêca hingî pembo wê gavê qutir bû. Vêca em em zî çêdikin. Erî wele.